جیسے او ݙو دوست ہن، تو انہاں دی پہلی ملاقات بھائی ریاض دی۔ اچھا۔ بالکل پہلی ملاقات، اڄ کل جیویں ہوندا، او آہدا بھئی، انہاں جیویں ملے نا، جی۔ تے کوئی بندہ انہاں نے ویہندا، اس منظر کشی کیتی، او آہدا بھئی ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ انسان آہن، ہک جان آہن، پئے نیک مقدر چلدے ہن۔ ہائے۔ ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ ہک پچھدا ہا، ہک ݙسدا ہا، ہک روندا ہا، ہک ہسدا ہا۔ ہائے، ہائے، ہائے۔ ہک پچھدا ہا، ہک ݙسدا ہا، ہک روندا ہا، ہک ہسدا ہا۔ آہدا کہ یار دل چور سݨا، کائی ہور سݨا، ایہے لفظ زبان تے ولدے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ اور ݙوویں اٹھدے ہن تے ٻہندے ہن، بڑے اوکھے ساہ پئے آندے ہن۔ واہ جی۔ ملاقات انجے ہی ہوندی ہے۔ واہ۔ ݙوویں اٹھدے ہن تے ٻہندے ہن، بڑے اوکھے ساہ پئے آندے ہن۔ ݙوویں ہسدے ہن تے روندے ہن، اکھیں مڑ مڑ ݙوویں ملدے ہن۔ ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ بند کرے۔ ہک جھولی وچ ہک ٻولی آ، میتھوں خوشیاں دے انبار نہ پچھ۔ ہک جھولی وچ ہک ٻولی آ، میتھوں خوشیاں دے انبار نہ پچھ۔ ہک جھٹ آہی، ہک سچ آہی، میندے اندروں اندروں ڳلدے ہن۔ ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ اور اخیر تے او آہدا بھئی ݙو دل ملے، سائے ڈھل ملے۔ ہائے، ہائے۔ ݙو دل ملے، سائے ڈھل ملے، سک لاہندیاں دل بندیں ڈھلیا۔ نیک ارادے ہن، اللہ حافظ آہدے ہن، ہتھ کمدے ہن، ہاں ہلدے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ ہک سورج تے ہک چن آہی، ݙو سڄݨ پئے ہک جا رلدے ہن۔ انسان آہن، ہک جان آہن، پئے نیک مقدر چلدے ہن۔